waxaan jeclahay halkan maanta inaan jawaab ka bixiyo. Hadda la laaqiyo ka soo yeedhay oo uu soo faray guddoomiyaha xisbiga kulmiye xasan gaafaadhi apayeen idinka u yaqaana anu waxaanu arkay inuu yahay makrofoonka muuse bixi uu ku hadlo, waayo apayeen qofku markuu yahay apayeen wuxuu yahay inuu xisbiga ka difaaco ninka kale siyaasigee ka soo horjeedayay anigii wixii la midihi ayuu qodobeeyaa qodobadii uu ka hadlay xisbiga ku eedeeyeen, kolkaasuu dabeetana kuwii ka jawaaba ama si xun uga jawaabo ama si wanaagsan uga jawaabay. Laakiin halkaa waxa caddaatay waxa laala wixii anu aan ku eedeeyey wuxuu abeeb ku eedeeyey intuubayna ku caday, dabeetana dariiqeedii wuu ka bayray anuu kamaan hadal wax dhulaydhaa muuse bixi qaatay iyo hanti uu qaatay iyo miduu la wareegay mituuna kamaan hadal. Waad ogeydeen saxaafadda wixii aan ka hadlay wuxuu ahaa yaa u talin kara dalkan yaa ina bixi qaban kara nagabal na qaban kari waa guddoomiyihii madaxweynihii jamhuuriyadda soomaaliyeen guddoomiyihii xisbiga kulmiye waa laga qaban kari waaye. Waxyaabahaan ka hadlay waxaase ahay ma hogaamin karaa dalkan mise ma hogaamin karo? Waxyaabahaan ka hadlay de kuwa seexa inaa hadduu ka jawaabo inaa gaabaadhe hadduu ku hadlayo uu afeeyeen ka yahay xisbiga kulmiye, laakiin kamuu hadal wuxuu ka hadlay dhul la qaatay iyo hanti baa la qaatay iyo meelba waxaa lala maray iyo muuse bixi faylkoodu hayaayo waxaan guba jirin buu kale akhtarka ayuu ka hadlay anigii baa yaabay inuu kuwa quuba darsana maxay dib ugu noqdeen. Aad baan u jeclaystay laakiin waxaanu ka hadlay waxa dambu ka hadlay oo dhanna waan sugayaa. Markaa ninkii makarafoonka muuse bixi ahaa iyo wixii uu soo faray ina gaabadhun kale sharaf weyna ayaa halka ka soo faraya kolkan yaabay aan weynsaan u aqaanay iyo wixii aan ku aqaanay aan ka waayay. Horta marka hore xisbiga kulmiyuu tegay go-aankii sameeyay in aanan geeyey markhaatina waxa iga ah madaxweynaha jamhuuriyadda Soomaaliland iyo ninkii bariidkaa gaabnaa ee xirsi baa iga ahaa aniga anoo maqan oo jabrutu ku maqan markaan la soo haduu yidhi maya halkii ma tegayo ma noqono waa tegaysaa maaa waa kugu qasbay waa tegaysaa waada maqlaysa waa yahay buu madaxweynuhu markuu ii yeedho waxaa dhihi madaxweyne ma aragta xasan gaafaadhi ilaa anagu marka hore bayna bixuu manaan tegina madaxweynahan u tagnay dabeetana wuxuu yidhi maya waxaan aniga jeydin joojiyo imika u yeedha weydiiyey isaga markiibaa loo yeedho intan soo dhaadhacay ayaan waa lagu yeedhay imikaan kugu sheega u tag waayo waxaan arkay inuu lumayo oo gacantan ku hayay. Laakiin waxaan islahaa tegi gacanta ku haya kusoo noqon maayo barigu waxaa la yidhaha hooriga xaggan galbeedkayga doqonka u yaqaanan hori qolada reer beriga marka weydiiyey wax kale ii sheegaan oo halkan ka sheegi maayo. Marka ninkaa makarafoonka u ahaa aan ku hadaynin wax siyaasadana ka jawaabaynin wixii aan ka hadlay anu haddaan ismaaciil ahay abib jiray way ag fadhiyaan afkiisa mihi isagaa ka hadli doona waa nin siyaasi ruucadaadiya waa nin iniga horreeye waa nin mujaahid intoosoo ahaa waa ninkii sheegay inuu toddobadii ka mid ahaa ugu horreeye gala ee wana bixiy markii ugu dambisay ilankuu tegay baha ugu tegay waa ninkii ka hadlayay isaga ka jawaabi doono anigu jawaabu mahi. Laakiin tii umaan ka jawaabay intii muuse bixi soo faray muuse bixi wuxuu ka hadlay aniga igu eedeeyey dhul buu qaatay iyo dhul buu boobay. Horta dhulka waxaa ka mas-uula ama qofka siyaasiga ha qaato ama yuuna qaadanin horta waxaa ka mas-uula hadduu dhul qaadanayo dhul dawladdu leedahay waxa kale jira dhul ay dawladda hoose ku shaqo leedahay oo dadka shacabiga leeyihiin oo ay dawladda hoose ku leedahay inay ka qaadato inta ay ka qaadato ciday doonta siiso oo la yaqaano ilaa madaxtooda habeen iyo maalinba dadka u qortay siiya tirahda nin kastoo muwaadin ama madax ha noqday ama nin muwaadin ha noqday intabana waa la siiyaa. Haddii qofku uu dhul hunguri ka galo wuxuu weydiistaa duq caasimada aniga waqtiga ka hadlaya jiciir baa joogay jiciir wuu imaqlayaa weydiiya weligii yaalihii intan arti u qartay baloori muuseen weligii iyo allihii wax balooro balooq la yidhaa iyo balool la yidhaa jiciir ninka aniga isiiye muahayn in weydiistay wuu imaqlayaa madaxtooyadu ka shaqaynaya kuma oga xumaan iyo been ha soo fadhiistaba ka jawaabo taay taayana isdiibi taa horta intaasaan kaga jawaabay ninka aniga weligii yaalay lix balooli siiye wuxuu ahaa ninka xoogayaha guud ee maanta halkan jooga jiciir meeshii xoogayaha ninka la yidhaahdo xoogayihii dawladda hoose inaa u aadan meel uu iga siiyey balooq dib buu iga qaaday jiciir aniga waanu ogyahay waanuna ka wada hadal haddaan taa ka jawaabo arrimaha khuseeya dhulka muuse cid maanta dacwadaha wuxuu yihi maxkamadaha ayaa ismaaciil dacwada uga furan buu ina gaabaadhiirooda waa intii muuse u sheegay muuse intaa ku yidhi isagu waxba ma ogeyn. Waxaan leeyahay taa muuse ku yidhi aniga weligay iyo allahay wax dacwada maxkamaduu imaqlayaan cid walba imaqlay weligay iyo allahay wax dacwada hal dhul meel qura ayaa weligay dacwad la iga furay wax dhula taasina wuxuu ahaa dhul aniga ay gu wareejiyeen xasan xayd ismaaciil caymis odagii gulaha deegaanka ah ow aadan
اللهم صل على محمد إنه أرعضها إما كتشوغة أيان يقول ريتي لولا يجي يبي يبوها دبتنا عدي إياك السيسي يا مركا أنا قتوسك الله يقول ريتي أي أنا قاعد أقول قصته دعوة برتة بفكنا دو دعوة محكمة كفرت دو عضاتهم محكمة دونه ويا وضع حكم هذا قبل تاي هذا محكمة ثلاثة تاي هذا قبل دبل وعري فلن تاي فلن باني تاجن تاي أمور تي تاي بنا نقشعي أو حما قريم ولي يا الله تصاعي صورتي هذا سؤال دعوة يسقى دي قدر نحبر دي نقول دو حرف نحبر دي وقصتا موسى حرف نحبر دي وقصنا يا and دانت أخرى سوق تاري ما هدوك نقولك وشيء يقول لي هاي محكمة ده وانا جاكي جواب وانا جاوبت على دقورة هذا سوق عطوا كيو إف كيس كل هذا يوم ما كرفون كواها هنا جابني مصبيح وانك قرء أهم دحوين إني مدوني يا من مواطنة من مواطنة وسدي ساعها رجع سؤال جم كم ده سركيشي سرسرها ويسقى إذا نحن كسريه روكو كويس توي هذا أنت مرت تقول نقدر واحد اللعبة مصبيح ورجع روكو مو يلا ترجيسة أبيه بهالجري كلها برشنا استغوا كابتنا ملاوي سلوسي هاي وان حسوسين يا اوين الشيل دي زرلس تعضو اسنا كابتنا اي او دقي حاشي موسيشن يستي تنشير كهاي مايا كدوق عاسمة داو نولي هاي اي او حريد بري قد نويدة صدح ذا بلواد ساقوا حيطنا ايو هيمت وا كابتن مركا ونلبو ويديستي وي يرو حري لبضان المالسي بركدن بيه حرقيسا افر سكدود باكو سيو صدح رزير بايهد مظهر صنينون عدن بلسينين ونلو مدافع فيعدة شينا قرنا يقع عشان نصر الشينة مدافع فيعدة دفاع إركه دكانيت مركا الله ما أقولين رصاص تكرنا عيسى إني فريد كذي وحوق قادم تدخل وده وعدم به سكبد أسان السجى إيه إنا شيلو كلو جيو رول كيو ريور تناير جسك سيء ما أنت أنا كنت بلوري يلي حضن بلوكا بدن بكل إيه إيه أنت هسه أقل أو لسان يا سيء استوى محمد عصو يروح حيران عصون أقاون أو حلالو حيستشرين بصقلا هبين نمو شقين بقى مشتنا كمون نقول مين لو مشقة تجيني حلقوك كينا إلا أنا بس هي اللي بدي بلور أوري إنا شين الله مسي سكن الله سي إنا شيل أقل بكر استم استقون الله بدي كلا إنما هو أدري رؤيا المديرين بعد تجرا مركي يقدر بيسي وده شيء استم مركا موسى ساسا نور تقول مركو روح بقول هاي هذا نص هون نقضه نين كان شجع مشاهد كذا عشان الله سر اسمه دعس بالعيرة لو ريس تدك أنو قد شغنا بيرتي دولة جد دبلك الله هاي لجسي وحك بيري أو الشيخ تي في هذا كهبل أو الشيخ خطر الدنيا كيو يبين ترين ولي ما أنا غير كهيك خاصة وما يصير الشيخ قصة طعن ويتوبن طوال السودين دونا بيرتيس ذا أحد موسى أنا حريص تقول إلى ما أنت واحد استمد حوينا ندت كم كدوني هبرج على موسى واقع هبرج على موسى واقع واسمه دعس نك بيرتيس جد بل إلى ما أنت حوك واحد بل نك إستاقني إستاق حوك كهيك استمد دارو بس وشيك تدك دارو كعقلود تدك تجن بابين معلو عليه سوى الباي اللي رو ضد سان هرب وش هاي ضد يد دولة يعد كقب تمد نواه وكرونيل كوي إن دلالة يقول يوسف فريا ما أنا والله بوه الله عدنا ما يكتب ضد نواح وحجة محمود حاشجن شوقي متحت ويله أي ضد وحجة ورث موسى وكاو إنك بيرتا اسمه ده حس هيستوي هير إنك أصلها إل سي إنه أنا قم رجع واحد موسى وح هيستوي حوك هيستا ومحكمة ده كجت شلون عدنا كقبنين إلما عبد الله يجري والله قرن إياه وقولت وتلت بديسة كل خاصي أنه قوه أولاه قودن إنه يرجون يرون الشقائيو أي عبد الله يجري بدل لوسي يبيرت ودو لسي استقع قوها يستموس وإذير كدتشي إلى منطق والأقيه أنا عدو يا ربنا وزير داخل ما نويلا يقوم الخاطفون وقدم ما كانوا قرأي لو أن قرن أنا قاين هذا اسمان قاتل إلا عدو لبنا أنا اسمي الله حيوق يقود يدقال بأوق اللي قد حيوت دبي لا تنشر بكل انت يستقون مسعب ومسبيح عبد الدمير وياه نو اللي بنا عن يسبول ليه أو كأب تصدع هدي تالق سو بدو سو الله بمعها تصدحات صلّي كان كوتبر مركزي يرن عفتيت بر وصع قلب يد وصع طو وديك مديك تكعب تجيرش كديك تي ودقي جودر والله وذا كرم يا إيرن تالله يرحم إنه كصدقوا عيدلو سيال هون سيما وكدقي حوك كجقاتي سو تبقول رو رو هضبة ونك ديدين عليهم iska gaso gudub buurtan kala jaxan labada talaabay ino jirtaa anaga reerkayga abdulla saciid baleera kuwi degana ayu ila maanta ku haysta wulay waa beertay misaga waligi beer isaga yabi toonaad geysan ku yeeshay beera dadkii deegaanka anaga aday ku lahayn en ila maanta ayu ku haystay taaganta wqooyiga halkan halka loo dhaqaaqo geed dibli qolo abtiyaashii dhulka ku haystay way joogan magacooda halka waxba ka sheegi maayo
أبارتو وحكوا يستقول عبد الله السعدة يقول الرئي أحمد مت عد أنا يقول يسقى هيسن الموسى يسقى عبتي سفر يوم مشفتو وأقولك أقرا هدي الله صن غضبك الدولة ده أي لا ضاي كاس وضدك وحوك كجقة الموسى مدعوين نمن وكدونا يوكم فريا وحوي يقول الشعب كنت جاي هاي سنة نقول الشعب كنت جاي كنت جاي هو إما كان يقول مدعوين هالسيارة وكاتك هذا ماي قولك وقوي كيس سقى يد أبدا وهو بحياة ذي نذير كيد تشيل وحلاله الشرق اللي مشفتوان ودير مدعوين أنا بحياة بلا عرس وصار ورقد مدعوين عيد كسي لولك كوجوريس وكونفورت كأ استجدت هذا واصل الشعب كيوم وحلاله وح شرعية وهايستون كأين شرعية دي ربنا الدولة دوسو كسم يستون شرعين محن الله يصدع إلا لولك الدولة دوسو هي شرع كسم يصدع لكن وام حي شعب كوك الدنيا الدولة تحقق شغله شعب كيا بحياة هذي بحين طاي يه دل يبنيه ومدعوين الجمهورية الصومالية مدعوين يكون رجع على المسلمين مدعوين يكون عيان رجال المسلمين سيارة سيرائنا المسلمين أنت أمك وياي ببين كوسستا وشرع يرو أون شرين أون ربع كوسستا وعن عشتوانه الداخلية ونكي وزير كأولا بوك أن شرير أنت الله يرحمه يشجع مك يسي مايا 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 كي وكدم بي إيشوك اسمع قاسم أي ورقة هو كان أنا أول حظ اسمع قاسم حكول ورد نجسي ده وح شرعية أو هيستو صحي مشرتو وانت سقف مبابعية شعب كلوك كوي الأمد دولد ويكائي بس أما وي ويكائي بس دولد أما مدحوينا بحيو كسية وحضتك كو أيضايا هبل قرق الدولد يفسد إذن ما يفسد تقرق الدولد قفك مركو كبحيو وكنت طبعي وحبو كنت سيسد أبيب ديري أوكالي حبو يبي أبيب نكو كي يبينا دولد كي يفسد نينين تقول الدولد يبيا دولد ملكية شرعي من دوما سميسو ولا ود أبي ولا يقام يعني وبين أبوك ومكرفون كانوا ماشى صور دقي وكهض لي ويروي هدي أنا تاوجه سو جربه وصوص شجعي لا بورتي كلا تجهني أقويران لبعتم أما كبتم دعوينا أرنك صافسم بين منا مشيغي أيام مصبي واحد مكبت وقفوري واحد طبقة هستا وأنا نكمل ده وأنا كنت كدوني وين هدي أنت اللي جسوا جربه وأنو صور دافنه وحوني كام كرفون كوه أيدي إسماعيل وفيل كيس صحيا ورا نجا فيل كيا جا مايا نجا فيل كيس صحينا موسى نفيل هلكم كمالي ما أنت جواب تيد بدين مايو وحويا وحول الشيء إنه كله فيل كيس صحيا أنا جو واحد نقابنا الش حفلة ده نكسر بيريني حس بكم وطني ما لنتي واحد نقابنا الخميس تبع القطعي أربعة دي استوى جاري قال لقصيده ولما إنك يود وكود عن قرن أيوة أذكرنا إنسان ويا هاي كاير نذيرك هو هي هيستسقى الشاب عبد يوسف عار أي تلفون يصدره وحول هذا الوان كدوننا هذا المحادي كدون يسمى هذا الرجل هم من كدوننا هذا الصوت إنه لما يسمى وحول هذا الوطن إنه لما يسمى وطني نتقشان وبان كل قرته لكن أرينا أن تأخذ السنين من كدونية ويا هبان السوق نشوي وانكو عليه وشكي هذا الميع ذو كل صعطة يستقبل سدع وحنا وحول ما عدنا لبص صعطة عيال كان سدون درك يسكت يسكت ترى يبوري يبان سفتة وأربعة دي شطتي يبرتي كلامه موسى حق الدنبل اللي بس ده إيه وعلينا جاب دفني قال مكرفون كأول فيل كأو حيا يو ما أنا فيل كيس هي مصي سجع حيا مركو أربعة دي مركن جل هي كل عد ولا بيجي تعد ويد يسوي سد الله يكرمي أول هالك أم جاهد والله صعدة كي حبده يسجد يقول سعدي ورنا قفر الباب ونكدوننا أنا ما فريه ورنا نقفر الباب أنا ما فريه كنا الله ما حضله وحضر لنا ما الحياة ولا الكير ورنا قفر أنا كود الدوني إني إذا كم فريه بعد لكنا كم فريه كل سعودي ووجب يسمعها ورجع أن هو هو ذا قنعيا مش جنني والبيت صعبها ما كاسا أنا قفل كهيا ما كاسا أوران كرا أي أنا جابد أنا كنا أوران كرا إن توش جو كوران كرا ورق ولا جمع ما نجمو مرمون إلى من توية سمالنا ندبنو وقت وحيس كعلي وكل ميو تشوع أنا قلنا ودني من جمع وحد صحافة إذا كحى قدومتا وكل هذوب بالعباء فرم إنسان لي سودة عدة هاي سطو يوحد ليد أكتر هذا شوكتا عد والبب بالكسوة هذا الشيء قف ضد مقرن يعني نين سياسة ضوب بالسلا هذا بعنا هاي نين أذكى كبرنا يا بعنا هاي نين كي محمد حاج إبراهيم قال شيء جاي بعطي أنت وزير ولي مربو حيل ضل كان كقبت حيلتي وحي وكقادي وحوق يستنوا أذكره إنسان تاريخه ووح قرن سومالا مربو وزير داخل النهضة markii wixii dhacay iyo wixii u geystay intaba waad garanaysaa saxaafada ay gaadmaan ku sheegi doona barigi ibraahin xajiciga wuxuu wariyay waxaan xusuustaayo wuxuu wariyay mashruuc
انتو يا ابي سدو حوذي اللي واحد اسلاحيون كدول كعصدين هذا نوحو يلي كل كعريي والرفت كي غرفاني سيدي هو الرفت كي محمد حاج إبراهيم عيال بو الله ونحرستي مركا وحن لي هاي تاريخ